اساں ادھر پاپا ادریس نے آئے آں۔ گانے نی۔ سنتا سی بھائی شوٹنگ ہوئی رہی ہے، پاپا ادریس نے اساں دعوت دتی ہے۔ ماپے بھیناں پائی چھڈ کے، اپنے دیس دی شاہی چھڈ کے، روزیاں ماریاں ٹر جانا اے ست سمندروں پار۔ اساں پردیسیاں دا اڈ جانا جہاز وے یار، وے اساں پردیسیاں دا اڈ جانا جہاز وے یار۔ تساں ہی کو مطلب شروع ہوئی گیا راشد صاحب، ماڑے نہ، نہ، میں بس میں تھکی گیا۔ تساں کیا جد تروڑی بجا نا، میں بس ہن نہیں بولنا۔ نہ، ماڑے خلاف بولی ہونا، راجہ کوئی ویڈیو میں ہویا اس طرح کرنا، اس طرح کرنا۔ مطلب، پھر کوئی یو کے دے پٹولے چلی جاسی، ایویں نہیں چلنی ہے۔ جی ماڑے دوستو، فائنلی اساں روٹی شوٹی کھائی نا تے جی باہر آئی گئے آں۔ او باقی ویکھو ہے، او وی عوام باہر آئی گیا۔ انہاں جنیاں جیڑا راتاں نا کھادا ہوسی ہے، اس پر گزارا کرنا ہے۔ تے باقی اے ویکھو ہے تساں نکا ساڑا ہیرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ہاں، ٹھیک ہاں۔ تساں ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ کیا نام ہے؟ محمد سبحان قمر۔ اج پہلی بار قمر ہی نال لایا ہے، نہیں تو کیا لانا ہونا؟ قمر زمان ماڑے ابو نا ناں ہے۔ ٹھیک ہے۔ تو کدھر آئے ہو اج؟ اساں ادھر پاپا ادریس نے آئے آں۔ گانے نی۔ سنتا سی بھائی شوٹنگ ہوئی رہی ہے، پاپا ادریس نے اساں دعوت دتی ہے۔ پسند کیتی؟ انوائٹ کیتا۔ پسند کیتی؟ پسند کیتا، خوش ہاں میں ادھر۔ کھانا شانا کھادا؟ ہاں، کھادا ہے۔ کھانا مزے نال بنیا سی۔ جانے دل نہیں کرنا پیا؟ جانے نا اتنا نہیں دل کرنا۔ دل کرنا بس شوٹنگ تکنا رہیا۔ میں بھی شوٹنگ وچ آئی گیا، بچے والی شوٹنگ وچ۔ تو بچے ہی ہونا سا؟ نہ، میں اتنا بچہ تے نہ ہے، پدے پدے مارے تو۔ کوئی ہوسن 5-10 سال نکے۔ ہاں، 10 سال نکے ہوسن۔ باقی شوٹنگ وغیرہ کیسی لگی اسی؟ بہت زبردست۔ صحیح ایکٹنگ کری کنے۔ اساں وہاں اساں ہسن پیا۔ پر میکی بھی شوق ہے شوٹنگ کرنے نا۔ میں ویسے سوچیا، میں جیڑے سنگر ہیں نا، ساگر صاحب، انہاں کی بھی دسی چھوڑیا۔ میں 14ویں کلاس نے پیپر جدوں دیساں نا، میں بھی شوٹنگ کرساں، نعت وچ تے نعت پڑھساں۔ ٹھیک ہے یار، ہن اچھا، باقی اور شوٹنگ جیڑی رہی گئی نا، او کور کرنے ہیں۔ اوکے، ٹھیک۔ جی، جی، راشد صاحب، بسم اللہ۔ شوٹنگ جیڑی ہے نا، سنی، او آلموسٹ ہی مکمل ہے۔ ہن آخری اک سین رہنا ہے، بائے بائے کرنے والا۔ بائے بائے والا سین ہویا۔ تے کیسا لگی گیا؟ زبردست ہوئی دی شوٹنگ ہے۔ تساں بھی دسو پہلے سانگ کیسا لگا؟ سانگ تو اچھا ہے۔ ٹھیک ہے نا؟ انشاءاللہ کیسے آنا وائرل بھی ہوسی ہے۔ انشاءاللہ میں کوشش کیتی ہے تھوڑا تھوڑا، جو نا پہلے تھوڑا جہا ہور رکھیا سی پٹولے لا، تھوڑا صاف جہا رکھیا ہے۔ اس کی جیڑا نہیں ہے بلے نہیں چینج کرنا ہے، ماحول جیڑا تھوڑا چینج کیتا جائے۔ پہلے باقی سی میں تکیا کہ تساں کی آواز اساں نظر نہیں آئی ہے۔ آواز اصل ہی میں تساں پتہ ہے شروع سے حنیف ساگر صاحب نے پروموٹ کرنے کی کوشش کیتی ہے۔ جی۔ تے ہن پہلے تے نال اس وجہ سے رکھیا تھا، انہاں نا فیس متعارف ہے تے انہاں نی آواز متعارف ہے۔ ہن الحمدللہ ٹھیک ہوئی گئے، اس قابل ہوئی گئے کہ ہن آپو گائی سکنے، آپو وائرل ہین۔ تے انشاءاللہ ہن اس بارے انہیں کلا اس بارے میدان ہی چھوڑیا کہ میں یار تکاں کہ کلیاں کیا کرنا ہے، تے انشاءاللہ امید ہے کہ چھکسن کم ہے۔ باقی تساں دو ترے دن بعد ویسے بھی جائی رہے ہو، اس طرح جو اساں گانا جڑا ہے، او وی رخصتی والا ہی ہے۔ سیم ہے نا، بس۔ ایموشنل۔ میں اصل یہ سٹوری کریئیٹ کیتی نا، میں پتہ سی کہ ایک چیز جانے بھی ہے، میں ہن جانے لایا۔ میں انہیں کہا ایسا چیز لکھنی ہے، لکھائی جڑی نہیں ہوندی، رائٹنگ میں آپو دینا رہا۔ اس طریقے نال، اس طریقے نال، جس طریقے یو کے دے پٹولے وچ میں انہاں کی دتی سی نا شاعری کہ اس طریقے نال کرنی۔ او شاعری جڑی نہیں میں آپو انہاں کی دتی سی، کیونکہ میں ایسا ماڑے متعلق لکھو ہے، سٹوری ماڑے پر بناؤ ہے، وائس تساں نی ہوسی تے کریکٹر میں ہوساں۔ تو اس گانے کی کیا نام دیتا نے؟ پردیسیاں دا اڈ جانا جہاز۔ پردیسیاں دا اڈ جانا جہاز۔ اس کی وہ شارٹ جا کرساں، لیکن وقتی تاں ایہی ہے ہن۔ وقتی تاں ایہی ہے جی۔ باقی جا شوٹنگ وغیرہ جاری ہے جی۔ او گڈی شڈی جیڑی ہے نا جی، او بن کھڑسن ہے، اس نے سین شین اس نے۔ تے کلوزنگ اجا رہنی، اس نی کلوزنگ نہیں ہوئی ہے۔ یار آ رہے ہتھاں وچ ہتھ پا کے، اے ہن جائی رہے۔ اے گانے نا شوٹنگ نا حصہ ہے جی۔ باقی تساں تکو کیمرے آلے اگے کسا کرتے جانے۔ ویکھو جی۔ دیوار نہیں سٹنی، دیوار نہیں سٹنی ہے۔ دیوار سیمنٹاں نی بنتی ہے، ڈھینی نہیں چاہینی۔ ہاں۔ ایک بار پھر ہوسی جی شوٹ۔ ذرا ڈفرنٹ سٹائل نال ہوسی ہے نا۔ اے یو کے سے واپس اچھنے نی شوٹنگ ہے۔ ہاں۔ لو جی، لو جی، ہو گیا سین۔ جی حنیف بھائی، ساڑا نیا سانگ آئی رہیا۔ تے ہور کچھ ہوندے نہیں، ریلیز بھی جاسی ہے۔ اگے اساں نے کافی اساں گانے شانے بنائے نے، ماشاءاللہ بہت ہی اچھے ہونے دے۔ تے اج ایک ہور ساڑے گانے نی شوٹنگ ہے، ادریس بھائی ہوراں۔ جی بالکل راشد بھائی، پہلاں دسو جیڑی پھوک ماری ہے، دم کیتا ہے یا کے کیتا ہے؟ تے اس تو بعد یہ کہ اج میرا ادریس بھائی نال تیسرا سانگ سی، تے ادریس بھائی یو کے جا رہے ہیں، انہاں واسطے کہ میں اپنے تمام دوستاں واسطے جتنے اتھوں اسی ایک فلم ہے، سمجھ لو ایک گانا نہیں۔ جی۔ تے کہ ایک بندہ جدوں اتھوں رخصت ہوندا ہے، اپنے ماں باپ، بھیناں، بھرا، عزیز اقارب، یار دوست چھوڑ کے کس طرح جاندا ہے؟ اس نی کیا فیلنگ ہے، کیونکہ بچپن انہاں چ گزاریا ہوندا سی۔ او چیز میں پہلا سنگر ہاں کہ جیہڑی میں بیان کیتی ہے۔ ویسے تے پردیس واسطے ہزاراں سنگراں گایا، ہزاراں مطلب کیتا، لیکن میں اپنی طرفوں ایہہ سمجھنا کہ ایہہ جیہڑا میں گیت سنیا، لوک ہن سن کے تے لائک کر کے، پسند کر کے دسن گے۔ تے پہلا سنگر ہاں کہ جس میں اتھوں پردیس جان آلی کہانی جیہڑی ہے نا، او بیان کیتی ہے۔ اور انشاءاللہ ایہہ گیت سنیو اور اس نی کہانی چیک کریو۔ ایہہ گیت نہیں، ایہہ اک فلم ہے، اک حقیقت، اوریجنل سٹوری ہے ماں باپ دی، بھیناں بھراواں، یاراں دوستاں دی۔ اس تو بعد میری جیہڑا نا کمنٹ کریو، میری آئی ڈی ہے حنیف ساگر، اس تے جناب میریاں گانے اپلوڈ ہوندے نے۔ دوسرا راشد صاحب، اک ریکویسٹ ہے کہ کوئی بندہ وی اگر مینوں انوائٹڈ کرنا شادی بیاہ تے، کسے ہور ایونٹ تے، منگنی تے، سالگرہ تے، کسے یونیورسٹی، جتھے وی، او میری آئی ڈی حنیف ساگر تے آ کے جناب ان باکس نمبر وی لے سکدا ہے۔ اور میں اپنے جتنے وی چاہن والے بندے نے، انشاءاللہ انہاں نال گھٹ مارجن تے میری کوشش ہونی ہے کہ میں انہاں کول جا کے انہاں نال جیہڑا ہے خوشیاں دوبالا کراں۔ باقی گانا تساں آپوں لکھیا؟ ایہہ گانا جناب میرے شاعر نے، میرے استاد وی نے، غماز جلال پوری، تے جنہاں نی وجہ تو اج میں کامیابی نی طرف گامزن ہاں۔ ایہہ گانا انہاں لکھیا ہے۔ تے کتنے میں انہاں کی معاونت، ایہہ جناب اس گانے کی 1 مہینے تو اوپر ٹائم لگا۔ 1 مہینہ؟ جی۔ صرف بندہ باقاعدہ انہاں کی گھر میں اپنے بلایا تے بہال کے انہاں کی جناب دن رات 2 دن لا کے اسی اس کی نوں کمپلیٹ کیتا، ایہدی ساری تھیم جتنی سی۔ ویسے شوٹنگ ہی اگے تے گانے نے بول اساں بجھی رہے ہیں۔ جی۔ میں چاہنا کہ تساں اپنی زبانی تھا کوئی کچھ بول رہے ہیں، گنگنائی روتا۔ ماپے بھیناں بھائی چھڈ کے، اپنے دیس دی شاہی چھڈ کے، روزیاں ماریاں ٹر جانا اے ست سمندروں پار۔ اساں پردیسیاں دا اڈ جانا جہاز وے یار، وے اساں پردیسیاں دا اڈ جانا جہاز وے یار۔ باقی نا اساں شعر بجھے جی، تے انشاءاللہ تساں کی پسند وی آسن۔ باقی جیہڑا گانا ہے جو او تقریباً 1-2 دن ریلیز ہوئی جاسی ہے، تے تساں اس کی لائک، شیئر تے کمنٹ ضرور کرنا کہ کیسا لگا سو۔ فائنلی اساں گھروں نکلتے ہیں جی، ہن آئی گئے اساں گلی وچ۔ اے ویکھو، اے گلی چ عوام جائی رہی ہے، کچھ اگے جائی رہی ہے تے کچھ پچھے جائی رہی ہے۔ یہ ادریس صاحب ہن کدھر جلے ہو؟ راشد صاحب، ڈنڈا تساں کول ہے، ہن میں کیا بتاؤں کدھر دوست ہے۔ جدھر تساں نے تھائی ڈنڈا ہے، ادھر جدھر کھڑسو ادھر اساں۔ میں تاں سدھے جلو ہے۔ سدھے بس جلے ہیں، سدھے ہی جلے ہیں۔ گھر والے سین ختم ہوئی گئے۔ یہ میں لگا کوئی ڈنڈا کو کھیڈسن، کوئی سین جو شاٹ اٹی ڈنڈا۔ ہاں، اٹی ٹلا۔ اٹی ٹلا ہے، اٹی ڈنڈا۔ اٹی ٹلا۔ ہاں۔ اوئے ہوئے۔ او نے تکیا سا نکیا مڑیا نا کلپ جی سا ریکارڈ کیتا نے۔ نہ، او نہیں تکیا۔ او نہیں تکیا نے۔ او مس ہوئی گئے۔ او لگا سنا نے نکا۔ او کھیسن، یا انہاں سو کھیسو۔ صاحب ایک اور بھی دسے، مزے نی گل دسنا، پیچھے اچھو۔ کدھر گیا؟ نکا کدھر گیا؟ نکا، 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 نکا۔ اے نکا، اے نکا، نکا، نکا۔ ادھر آ۔ یہ جڑا میری سانگ وچ ہے نا، اور یہ دسیا گیا ادریس اعظم نکیاں اس طرح ہونا سی۔ اچھا۔ یہ سانگ وچ پہلے تو مس کر اسی ادریس اعظم آخاں پھر۔ یہ نکیاں ادریس اعظم اس طرح۔ باقی اسے طرح ہونا سی جی۔ یہ جی ہونا سی۔ چار آندے سن، میں جڑا صحیح پسند جڑا پسند آئی گیا۔ بالکل۔ تے باقی ہن اساں اگے جائی رہے جی، ڈنڈا شنڈا آئی گیا۔ دیکھو ہن اٹی ٹلا کھیسنا، کیا کھیسنا۔ تے باقی جے سین ہوسن او اگے ہوسن۔ گلی جو اساں نکلی نا تے ہن آ گئے ہیں نئی لوکیشن تے۔ اے ویکھو اے، تسی اتھا کیا کر رہے؟ باقی پیچھے ہو جاؤ۔ اے مٹی لیول کری دے۔ ٹریکٹر والے باری صحیح لیتی نہیں ہے۔ اے مد ماری دے اوپر۔ رائی صحیح دی نے۔ جناب شوٹنگ سٹارٹ ہوئی گئی ہے۔ ہاں۔ پٹھے ہتھ رکھی نہیں ہے۔ اے لو جی۔ تھلے ہتھ رکھی نے ویسے۔ نہ، کاں اڈا، اڈا، منج اڈی، اڈی۔ او کرنا۔ نہ، نہ، گننے۔ اک دو رکھو، بھاویں ترے چار رکھو، اس اپنی مرضی نال۔ او یسو پنجو والا ٹھیک سی نے ویسے۔ او ٹھیک، کاں اڈا، اڈا۔ نہ، یسو پنجو تھلے رکھسن، جس نے برابر اپنا الگ ہوسی او۔ ہاں، کوئی چار رکھا اس ہے۔ ایک بندہ گنا پھر۔ چلو، کٹھے رکھو نا۔ کٹھے رکھو۔ چلو۔ ایک بندہ گنا۔ چڑی اڈی۔ او نہیں ہوئے، یہ کری گننا۔ یہ پر لچا پے گیا۔ سنگل، سنگل گننا۔ یسو پنجو ہار کبوتر ڈولی، یسو پنجو ہار اس طرح۔ اچھا، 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 اچھا۔ ہن سمجھ گئے۔ پھر کرو۔ پرانی یاد بھول گئی۔ مجھے تو بولا کرنا پرانی یاد۔ یسو پنجو ہار کبوتر ڈولی۔ ہن آکھو ادریس کی ماری، ادریس کی مار پیسی۔ ادریس کی نہیں، ادریس نہیں ماری، ادریس کی مار پیسی۔ ہاتھ جوڑو جی۔ ہن جتی لا۔ نہیں، نہیں، بہو نا۔ آج تو کسی ناظرین جیسے کہ شوٹنگ جاری ہے۔ چنڈا مارنے تارے نیوز آپ لکھنے لگے۔ ماری میں۔ چلو جی، ہاتھ جوڑو۔ میں تساں کی اگے لایا سارے۔ ہن تھپے چلسن، پاپا ادریس جھاکا دیون گے سامنے سامنے۔ میں تے کو نبیل چنڈا مارے گا تو پاپا ادریس جھاکا دیون گے سامنے سامنے۔ یہ تو نبیل چنڈا مارتا ہے، دیکھ سکتے ہو ناظرین، یہ خبر ارگن کر رہی ہے۔ واہ جی واہ، شکریہ، بہت بڑی خبر ہے۔ سوشل میڈیا پر ویڈیو حرکت کر گئی ہے۔ اے جتی کیا چاہیے نے نبیل صاحب؟ مارسو۔ دوڑے نا، دوڑے نا۔ مارس، مارس۔ اے، اے، تیری۔ مار یار سنگیا، تو بھی مار۔ او کیاں مارنے ہو؟ او ماری گئے پاپے۔ او نہ مارو یرا پاپے کی۔ پاپے ادریس کی۔ نہ مارو سرا۔ ظالمو۔ لاؤ، نچاؤ نا بھائی جی۔ جتی چاؤ۔ یرا سورج آ ادھر یرا۔ جتی چاہیے مار۔ تو جتی جا، تو جتی جا۔ صحیح کھڑکاؤ، صحیح۔ آ ماری، او ماری، او ماری۔ کیا کرنے اوئے؟ او ماری۔ اے، لک تروڑی رہیا سوئے۔ لک تروڑ دتا رہیا سوئے۔ تو فائنلی شوٹنگ مکمل ہوئی ہے، تساں تکو پاپا ہور تھکی تے ہاری تے بیٹھے ہوئے گلی نے سینٹر وچ۔ گھر ہی نہیں پہنچنا ہویا کہ گلی پئی گئے۔ میں یقین کرو کہ بس ہوئی گئی ہے، تھکی گئے ہیں شوٹنگ کری کری نا۔ تے ولاگنگ جیڑی ہے نا، اے ٹھیک ہے، تے کھانا شانا جیڑا نہیں ہے، بڑا مشکل ہونا ہے۔ تیاں تے میں آنا، میں سوچنا تے لوگ روز کیاں گائی تے نہیں لائی ہونے، روز لائی اوڑیا کرنے گائی تے۔ ہن روز گانے کتھوں بچن؟ یہ میں بھی یہی سوچنا ہے کہ اس وجہ سے کہ یہ کم بڑا مشکل کم ہے۔ نہیں، یہ بہو ہے، تساں کتنا ٹائم ہوئی گیا یہ گانے شوٹنگ؟ شوٹنگ تے چلو اج ہوئی ہے، اے لکھنا لکھانا سارا کچھ اے لکھنا لکھانا، یقین کرو کہ جدوں نا میں کیس اپلائی کیتا سی نا، تے ادوں نا میں نوید بھائی نال رابطے وچ ساں۔ تے انہاں کی میں آخیا سا کہ تساں کوئی ایسی شاعری لکھانی ہے کہ میں پردیسیاں نے حوالے نال کہ ایک جلا دیس چھوڑی تے جانا، مطلب کہ کیا ہونا ہے اس نے نال، کس طریقے نال او سٹوری لکھانی ہے۔ تے انہاں لکھائی ہے سٹوری، پہلی واری لکھائی نے کوئی میں نہیں پسند نہیں آئی، دوئی واری لکھائی نے کوئی پسند نہیں آئی ہے۔ پہلے بول پسند آئی گئے سے، اگلے جڑے نہیں سے، او نہیں پسند اچھنے سے۔ او پھر کافی چینج چینج کرنے رہے تے تقریباً کافی ٹائم لگایا انہاں بولاں کی سیٹ کرنے واسطے۔ تو فائنلی جس لے سیٹ ہوئی گیا تے ٹائم بھی تھوڑا سی، تے انہاں کی میں پہلے یہ ارادہ سی کٹھیوں گاساں آ۔ جی۔ پھر جس ٹائم تھوڑا سی ماڑا ویزا ہوئی گیا سی، میں آخیا ہن تساں جاؤ کری چھو، گانا گائی اچھو تے شوٹنگ وچ جیڑا نہیں میں آپو آئی جاساں۔ اپنا پتہ سی میں کہ 100 واری کرساں تے پھر جیڑے بڑی ہوسی ہے۔ ہاں، ہاں، میں یہ اتنا پتہ سی ماڑی کیڑی آواز بننی سی۔ اے گانا بڑی تے پتہ ہی ہے چلاں گے، اٹھساں دیہاڑے جیڑے آئیں گے، او قریب ہی ہے۔ قریب، قریب انشاءاللہ، اللہ خیر کرے تے دیہاڑے تھوڑے ہی ہے۔ راج صاحب ٹکٹ میں اس دن بایا سی، کرائیے ہیں۔ ٹھیک ہے۔ ٹکٹ ہوئی گئی ہے۔ تے اے بھی سرپرائز ہے ٹکٹ۔ تے لیکن ہے کہ جلدی جائی رہے ہیں۔ اے سرپرائز والے سو جانے سے بعد ہی دسو ہے۔ نہ، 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 سرپرائز پہلے آؤٹ کری اٹھساں۔ ہوئی جانا جی، راشد صاحب، اج کل کچھ نہیں پتہ لگنا، منٹے پتہ لگی جانا۔ ہن میں تساں آف دا کیمرہ باساں، تساں کدھر اگے بندیاں کی باسو، او پجی جانی، خبر وائرل ہوئی جانی ویسے بھی۔ تو باقی ساڑیاں پارٹیاں جڑیاں ہیں، کوئی پلاننگ کرانی ہے کافی۔ پارٹی کراساں نا راج صاحب، جان دیو ایک واری پھر میکی کمال۔ میں یہ بڑا ویسا کیا کہ تساں جانے سے بعد بھی پارٹی کراسو ہے۔ جان دیو، میکی پھر پارٹی کراساں ہے ایک واری۔ ساڑی کوئی پنج چھ پارٹیاں رہنیاں کوئی تہاڑیاں۔ ہاں، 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 چلو کوئی نہیں، انشاءاللہ اللہ بہتر کرسی ہے، ساریاں کرائی تے جاساں، مکائی تے جاساں یار۔ بہت بڑی پارٹی ہوسی ہے۔ بہت بڑی پارٹی ہوسی، بہت بڑا جشن ہوسی۔ اتھا ہوسی ہے، KFC کی ہے؟ نہ، نہ، گھرے، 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 گھرے جیڑا ماحول بننا نا، وہ باہر نہیں بننا یار۔ کیونکہ جس دن میں جاساں نا، ماڑی مرضی ہے، اس دن ہی جیڑا نہیں ہے، سارے اکٹھا کیتا جائے۔ میں جی مینیو دسی رہا تاکہ میں بندے دو ترے نال ہور۔ مینیو نہ، مینیو نہ دساں، مینیو دساں تے پھر کم خراب ہوئی جانا۔ اے نہ اچھا تے پھر چاول ہی لبھن، اج لبھے۔ نہ، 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 اے تے اج تے لنگر سی ہے نا۔ کھلا لنگر سی، سر۔ ویڈیو وچ بھی بایا سی، لنگر نا اہتمام بھی کیتا جاسی ہے۔ سو اے لنگر سی ہے۔ اے بندہ تساں اسپیشل چکسواری سے ملنا ہے۔ سبحان جٹ۔ ادھر، ادھر، ادھر۔ بھائی اچھا، بیٹھو۔ وہ تھکیا تے نہیں؟ نہ، میں تھکیا ہی کونا۔ سبحان کس نے نال آیا سی؟ کیسا لگا، شوٹنگ کیسی لگی؟ زبردست لگی ہے۔ اے تو ایسا اشارہ کرنا، میں آخاں گیا نہیں چنگی لگی ہے۔ نہ، چنگی تے نہیں، صحیح لگی ہے۔ اگے اساں دعا کرنے، اساں گانا جو ہے جو وائرل ہویا، شاید یو کے دا پٹولا ہویا سی۔ ہاں۔ اس وچ تھوڑا نہیں، یو کے دے پٹولے کی تے نہیں پہنچی سکنا، اتنا مکی آئیڈیا ہے کہ یو کے اس تو اوپر جاسی۔ جیڑی یو کے دے پٹولے نی ہائپ کریٹ ہوئی نا، راشد صاحب، کدے نہیں ہونی ہے۔ او پہلے میں دعا کرو کوئی نکلے وچوں، کوئی بندہ وچوں جا ہے، اے تھا، اے کیا کرنا، اے کیا کرنا۔ پھر مطلب کوئی چانس ہے۔ تساں ہی کوئی مطلب شروع ہوئی جاؤ راشد صاحب ماڑے۔ نہ، نہ، میں بس میں تھکی گیا۔ تساں اگر جا دو تروڑی بجا نا، میں بس ہن نہیں بولنا۔ میں ماڑے خلاف بولی ہونا، راجا کوئی ویڈیو میں آخو اس طرح کرنا، اس طرح کرنا۔ مطلب پھر کوئی یو کے دے پٹولے چلی جاسی، ایویں نہیں چلنی ہے۔ او میں تو اتھے ہی رہنا، کہ اے ڈیمو پار ہوا ہے یا کوئی بولن تو تاں ہے۔ ہاں، چلو جی، چلو جی۔ تے باقی کیا سو روئی رہے سو، اتھرا بھی سچ بگائیاں سو۔ یہ اتھرا آئی جنی راجا بھی جڑے سنسن نا گانا انہاں کی پتہ لگ سی، انہاں نے اپنے ذہن وچ آیا، انہاں نے اتھروں نکل۔ تساں والدہ سچی چ رون پیسن۔ تساں گئے ہو نا باہر، تے او بیٹھے رونے لگے وے۔ اس نکے جی سچی چانس ہوئی گیا۔ اصل فیلنگ ہے نا، گانے چ فیلنگ ہے راشد صاحب۔ ہاں۔ باقی سا جاسو نا، تاں اساں کی رابطہ نمبر اتھاں دے دے جائے۔ دے دے، دے تاکہ بندہ رابطہ ٹھیک آ رہا ہے۔ نہ، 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 کچھ چیزاں نہ منگن لگے۔ اتھا نہیں منگے سی، اتھا کتھا منگے؟ ہاں، پھر ٹھیک ہے۔ پھر نمبر آ۔ اج کون آ گیا؟ ٹکا اگر بھجی ہویا اگلا مہینے بعد 100 پاؤنڈ۔ ہاں، چلو پھر راجہ وہ شوٹنگ دوبارہ کرتا ہے، میں چلا دیں۔ اے ویکھو جی، ہن پاپا بہن گئے گڈی وچ، بکسا انہاں جیہڑا ہے جو بکس۔ بہہ جاؤ ادریس بھائی، تساں۔ ہن ادریس صاحب جاسن گڈی وچ بیسن۔ گھراں نی جیہڑی شوٹنگ وغیرہ ہے سی نا جو، او تاں مکمل ہوئی گیا۔ ہن جیہڑی شوٹنگ ہے جو، او سیاخ نی ہے، سیاخ جاسن اتھا شوٹنگ وغیرہ کرسن، کوئی ڈرون نے کلپ ہے نے، او کینسل ہے۔ باقی ہن ساری عوام سن رکھو ہے۔ گڈیاں شڈیاں بہن گیاں کہ شام نا ٹائم ہونا، شام نا ٹائم ہوئی گیا، پھر نہیرا پئی سی، شوٹ وغیرہ بھی نہیں ہون گے، تے کلپ بھی نہیں کننا ہون گے۔ تے پھر اس وجہ سے جلدی جلدی مکائی رہے، تے اساں ہن ذرا اتھے جانا کہ کیونکہ شوٹنگ وغیرہ جیہڑی ہے، او ڈسٹرب ہوسی ہے، تے نال ہی اتھوں اجازت۔ آئی ویڈیو جیہڑی ہے، جو تساں پسند کیتی ہوسی، اساں نی خدمت وچ نئی ویڈیو کے ساتھ حاضر ہونے۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔